دوستان عزتمند باید رسیدیم به شرط سیوم محفل ظریفان. این تقلید است. تقلید از 5 تا 10 دقیقه وقت معین شده است. امروز جوانان زیاد هستند که به این آن هنرمند پیروی میکنند، تقلید میکنند، مهارت و ملکه خویش را میسنجند و حالا برای اجرای شرط سیوم محفل ظریفان که تقلید عنوان گرفته است، با خرسک های خیلی زیبا دسته کیهانمدار روی صحنه میخوانیم. خرسک های زیبا سپاس و احترام سلام میگویم به همه شما تماشابینان گرامی. روزی همه شما با خیر و شادی باشد خانما و جانبان عزیز. برنامه مهارت است منظور شما از تلویزیون سفینه. با شما هستیم صبرینا بانو و فرخ جان. مقصد برنامه ما چنین است که ما هنرمندان را دعوت می‌کنیم و از هنر و مهارت‌های آنها آگاهی می‌شویم. باز ما می‌بینیم که چگونه هنرمندان آواز زنده سرود می‌سرایند. خب در نوبت اول بر روی صحنه دعوت می‌کنیم بانوی هنر زلیخا محمد شایور را. ассалому алайкум зулайха бону. Зулайха бону, аз мухлисон хоҳиш карда мешавад ки ачам бисера суруд боз зинда сароед. Марҳамат. اونی که میترسی از اون بدهش بر دست خزون میدونه منم اون عاشق است دلم جان اونی که از عشق تسکن اما قلبش را نفرمون میدونه منم اون عاشق است دلم جان دوست دارم یکی دونست بشم خوش دارم گل دونست بشم دوست دارم یکی دونست بشم خوش دارم گل دونست بشم. Сабрина мегум ҳамин зулайха шу дошта бошад. ما در برنامه است. бахшиши зиёд тамошобини заман баромаи мо давом дорад. Сабрина фикр мекунам малакаи мухсон пай бурда чӣ гуна маҳорат дорад зулайха. البته پیش از آنه که هنرمند دیگر را بر روی صحنه دعوت کنیم از خزینه در اجرای شادروان نگینه رؤوف و یک سرود میشنویم. итар бошад ман телевизионро гирён мекунам. бале ман телевизионро хол мекунам, ман суроди беҳтар гӯш мекунем. تماشابینان عزیز به برنامه ما یک نفر مهمان شده است از مؤسسه تحصیلات میانه عمومی رقم 10 شهر باختر باب شاهزاده دلنازه. این جوان هوسکار پیروی دارد به سرودهای شادروان نگینه رؤوف و итар бошад ҳаваскори ҷавонро даъват мекунем. مرحمت دلنازه بانو. Oh, yeah,
омадино забону? албатта. Инак, ба саҳна даъват мекунем Алла Пугачёваи Тоҷикистонро. албатта Фарух дар назар дорад сарояндаи хушовоз, сарояндаи шинохтаи тоҷик Сурайё Қосимбаро. Марҳамат опаи Сурайёбону. хуш омадед ба барномаи мо Сурайёбону. رحمت قفاز کاروان ماندم گریستم ولی راهی کلان ماندم گریستم قفاز کاروان ماندم گریستم ولی راهی کلان ماندم گریستم نبیستم من از تنهایی نبیستم من از تنهایی جدا از دوستان ماندم گریستم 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 ташаккури зиёд апай Сурайё барои сурудатон. бовар кун Фарух ҷонам, апай Сурайё ҳамин қад суруда ба Аламхон гирьям гирифта. Сабрина, ғамгин наш, ама ашкотро бокун. Сабраҷон, чӣ ба ман дар пӯ мешавад? алам кадай хаста набошед тамошобинони азиз. ба барномаи мо меҳмон шудааст хуҷастаи Мирзовалӣ. баҳри волидарӯҳии мо шумо хуҷастаи Мирзовалиро ба саҳна даъват мекунем. ташаккури зиёд мефармоям. хаста набошед тамошобинони азиз, барномаи мо давом дорад. як ҳунарманди дигарро ба рӯи саҳна даъват мекунем ки ном дорад Мадина Давлатова. хонам мо фикр кардем аллакай шумо хондед. Бахшиши зиёд, марҳамат, хонед. دوستان عزیز، مهمانی برنامه ما شدند از هندوستان کارینا کاپور. مرحمت. دستگیریان است. دستگیری ها دستگیری بکنیم با فرسک های زیبا.
مرسی کش آمده صبرینا ای با فکر و تاجیکی را نمیدونم کاکستی عجا کش آمده در همینجا وقتی با ما جدا گردیده به آخر میرسد تا برنامه های دیگر شاد و پیروز بمونید خیر صبرینا به جمعه توی دادر کسی بود توی دادر چی جو؟ دستگیری ما بگیریم با خشک‌های زیبا. مقامم دوستان عزتمند میمان پسا حال خدر دوستان محفل زیبا ظریفان علی نشست محفل ظریفان هر لحظه و هر ساعت رنگ میگیرد زیبا میشود روی صحنه میخوانیم برای اجرای بخش غیر کنکورسی دسته کیهان مردان را
احسنت و آفرین به نیلوفر و بیناس. خرسک برایشان. در واقع این رو تاوار میگه که نیلوفر و بیناس خیلی زیبا سراییدن، خیلی مهین سراییدن، پیروی به بانوی سند منیژه دعوت و کردن. خیلی زیبا، صدا سیر زیبا. و لحظه فرار رسیده است که به آن تقلیدی که دسته کیهان‌آوردان کردن برای من پسند شد. برای شما چی؟ برای من خیلی زیبا. 5 4 5 بله عزیزان دل، واقعا محفل ظریفان انا همین گونه محفل ظریفان باید باشد. برای دسته کیهان‌آوردان خزکای زیبا نیست. آفرین، احسن. واقعا محفل ظریفان چهره های نو را میخواهد. آن نفری که صاحب ذوق است، صاحب مهارت است، صاحب صدای شیرین و شیردار است، حتما آن را میخواهد. و رسیدیم به شکل دیگری محفل ظریفان که عنوان گرفته است این رقص گروهی طبق نظامنامه محفل ظریفان. در این رقص زیبا تا 8 نفر، زیاد از 8 نفر میتوانند که یک رقص زیبایی خیلی هم تاجیکانه را پیشکش ما شدند. استقبال نگیرم دسته کیهان‌آوردان را. خزکای زیبا.